اڄ توهان سڀ مون کي ٻڌائيندؤ ڪي توهان کي منهنجي پڙهائي ڪيئن لڳندي آ. سڀ هڪ هڪ ڪري ٻڌائيندا مون کي. پڙهائي ته نه پر مون کي تون جام وڻندي آهين. نڪري وڃ هتان ڪڃرا. ائين سڀن جي سامهون چئبي آ اهڙي ڳالهه. منهنجا ڀاء ۽ ڀينرون، اهي جيڪي پيٽرول ۽ ڊيزل جا مان اگهه وڌايا آهن نه، اهو توهان ليتي ليتيء ۾ جيڪي ڪارون ڏيندا آهيو نه، اهو بند ڪيو، انهيء ڪري ڪيو آهي. ڀائي ڳالهه ائين آهي ڪي اسان بصر ۽ پٽاٽا ڏاڍا کائيندا آهيون ته تون ڪجهه نه بگاڙي سگهندين اسان جو. اڇا ائين به. ڳاڙها مرچ! ڪنهن کي وجهڻا آهن ڳاڙها مرچ؟ ٻڌايو جلدي، ٽينڪر پيو آهي سڄو. سچ ڪا سامنا ۾ توهان جو سواگت آ. اگر مان ڪوڙ ڳالهائيندم ته چلهو ڀر پاڻيء ۾ ڏٻي مرندم. ائي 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 ائي. ڀلا هيڏو ڪوڙ ڇو ٿا ڳالهرايو مون کان يار. ڊوسا کائو، اڊلي کائو، لسڻ واري چٽڻي به کائو. جام شيون اٿو تان وٽ کائڻ لاء، ڪنهن جمن ۾ اکيون تان نه وجهجو. بسنتي هنن ڀڙون جي سامهون صفا نه نچجانء، هڪ پئسو نه ملندئي، سڀ لکا اٿئي. هل هن کان لالي پاپ کائي اچون. ڀائي دارو واري ڳالهه نڪتي آ ته توهان سڀن کي هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان. مان روز ديسي پيئندو آهيان ۽ ديسي ئي منهنجو ڌرم آ.